السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مي شيرز امي، مي شيرز ابوني. ان شاء الله تكونوا كامل بخير وعافية وتكونوا كامل بصحة جيدة ان شاء الله، وان شاء الله يروح علينا هذا الوباء في اقرب وقت ونولوا لحياتنا الطبيعية. ما نطولش عليكم، نطلب منكم حاجة برك تبارطاجيو لي ماكسيموم وديروا لي ابوني وما تنساوش تفعيل الجرس باش كل ما نحط فيديو جديدة تلحقكم باذن الله. بون دوكا راح ندير لكم بتي ريزومي على تي سي يو المعروفة. تي سي يو اللي هي تكنيك دو كومونيكاسيون ديكسبرسيون. آه حندير بون انا ديسيديت باش ما تكونش فيديو طويل وممل، نقسم لكم ندير دو هما دي كوم دي تي دي، ندير دو تي دي في ان فيديو و دو تي دي في ان اوتر فيديو، هكا باش تفهموا بيان وما تكونش كاينه لا شارج بزاف لا فيديو. وكالعاده لي ريزومي تاعي تلقاهم سور ما باج انستغرام تانيا توليب 1 2 3، راح تلقاوها راح نحطها لكم لتحت. بون نبداو دوكا في la première partie, c'est le curriculum vitae المعروف بلو سي في. فوالا اللي هو السيرة الذاتية. كوم ديفينيسيون هو مصطلح مشتق من اللاتين، مصطلح مشتق من اللاتين يكون يسينيفي le caractère de la vie d'un individu. Le CV est en fait un document détaillant le parcours et autres compétences acquis d'un individu. هو يعني كنقولوا ملخص القول، هو يعطي لك هو وثيقة نديروها باش نلقاو ان بوست دو ترافاي ولا امبلوا ولا فوالا. هاد لو سي في عند فيه دي ليمون لازم تكون فيه. لي زيليمون كي كونستيتيو ان سي في اللي هما لي روبريك اوبليغاتوار، وكاين دي روبريك فاكولتاتيف. لي روبريك اوبليغاتوار هما ليدونتيتي اي رونسينيومون بيرسونال او ايتا سيفيل، اللي هي الهويه تاع الشخص والمعلومات الشخصيه تاعو والحاله المدنيه تاعو، اللي راح تتمثل لنا في لو نون، le prénom, la date de naissance, le numéro de téléphone, adresse personnelle, adresse électronique, situation de la famille, nombre d'enfants, situation vis-à-vis et le service national. عندنا تاني لا فوتو. كاين دي سي في يقول لك لا فوتو سي اوبليغاتوار وكاين لي نو. دونك اذا كانت اوبليغاتوار في لو سي في تاعك راح تحطوها فوق لا باج ا droite de la page. عندنا ثاني la formation هما les études et les diplômes obtenus. par exemple تقدر تقول حنا دوكا كامل عندنا الباك بيان سور مادام هنا في اليونيفرسيتي، دونك باك par exemple باك 2018 تقولي لا موين وتقولي لا دات تاع اللي جبتو فيها par exemple 2018 لا برانش اللي سيانتيفيك و لا نوت شحال جبتوه. Voilà. Tani qui m'a par exemple de cas qu'en première année biologie, par exemple première année biologie SMV bien sûr, تقول la fac اللي تقراو فيها تاني هكا تكون la formation اللي درتوها. عندنا l'expression pardon professionnelle اللي هي الخبرة العملية. par exemple أي عفسة درتوها، أي عفسة خدمتو بها par exemple marketing, vendeuse ou la vendeur, etc. monitrice ولا مونيتور، هاد لي شوز اللي خدمتو بهم وعندك اكسبيريونس فيهم. عندنا بيرفكسيونمون هادوما تاع اذا حضرت ندوات ولا هادوما سي با اوبليغاتوار باسكو اون جينيرال ما كانش تجبر بي اتيديون تدارهم. وعندنا تاني لي روبريك فاكولتاتيف اللي هم لي روبريك فاكولتاتيف باردون اللي هما لا ميتريزي دي لي لونغ. باغ اكزومبل l'arabe ولازم تقول le niveau تاعك. par exemple l'arabe c'est très bien, le français soit très bien soit bien, anglais etc etc. عندنا لي كومبيتونس هي المهارات تاعك اللي تقدر ديرها وحسن المسؤوليه، تشكر روحك شويه par exemple تقول بونكتوال في الوقت، سيريوز ولا سيريو. هاد لي شوز اللي راح تخلي اللمسه تاعك فيها بيان سور. وعندنا تاني
دغيف او سونتر دانتيري هما العفايس اللي عندك. باغ اكزومبل اسك دير سبور، واش من سبور براتيكيه، اسك راك بارتيسيبي في جمعيه خيريه ولا مباليش جمعيه ولا نادي تاع قراءه، ولا اسك عندك البيرمي. هادو كامل ديرهم في لو دغيف او سونتر دانتيري. فوالا هذا هو لو سي في. لو سي في تاعنا راح نوري لكم برك ايماج، باردون، ايماج برك تاع لو سي في كيفاش راح يكون. باغ اكزومبل هاد لو سي في، فوالا لا فوتو سي à droite عندنا النوم برينون نيميرو تليفون l'adresse email l'adresse électronique. Bon, l'adresse email et l'adresse électronique, pardon, l'adresse personnelle, les compétences, formation, expression personnelle, etc., etc., etc. Voilà, هذا هو الهيكل تاع le CV. عندنا un autre TD اللي راح يكون une lettre administrative. C'est le deuxième PD. La lettre administrative. Voilà. La lettre administrative. Cette lettre sera écrite à une personne juridique, administrative ou la politique pour des raisons de service ou d'emploi, etc. La lettre administrative راح تكون تبعت لune personnalité bien sûr. هاد la personnalité تكون إما إدارية ولا سياسية في raison باش تروندي لك un service ولا باش تحوس على خدمة ولا emploi. quelques règles. كاين فيها des règles, des 5 règles d'or. هما خمس قواعد ذهبية لازم تكون في هاد لا lettre administrative باش تكون bien clair etc. هاد les 5 règles هما la clarité اللي هي الوضوح، la concision اللي هي تكون إيجاز وتكون مختصرة، تكون فيها غير لب الموضوع اللي راح تهضر عليه ماشي تحكي فيها كامل حياتك. عندنا l'exactitude باردون اللي هي الدقة، تحكي بديمو تكون كلير تكون عندها معنى. عندنا لا برودونس اللي هي الحكمة، وعندنا لا كورتوازي اللي هي المجاملة. شوية كلام شباب زعما. Voilà. La première, c'est la clarté. Elle doit être formulée clairement. On ne raconte pas sa vie dans une lettre. Mais on apporte des précisions pour aider le destinataire à comprendre. Voilà, ما راح تحكي فيها كامل حياتك، راح تحكي فيها غير لو سوجي اللي لازم ينقال، تكون كلير دي مو كلير وتسهل على القارئ اللي هو اللي هو الديستيناتير اللي راح يستقبل هاد البريه، واللي راه يكتب في البريه سي لو ديستيناتور باش تسهل عليه يفهم. la lettre doit être écrite en bon français. لازم تكون en bon français ويكون فيها لي مو اللي معروفين، genre لي مو اللي يتقالوا في كامل لي بيي. عندنا لا كونسيسيون اللي هي الإيجاز. elle doit traiter un seul thème. لازم تكون فيها un seul thème. سما راح تحوس على خدمة تحكي فيها على هذيك الخدمة ماشي plusieurs thèmes. et c'est dedans des indications complètes sur les fonctions et coordonnées du destinataire pour que la lettre arrive à la bonne personne sous détour. Bien sûr كي تكون راح تكتب هاد لا lettre لازم تكتب لي زانفورماسيون تاع لو ديستيناتير، اسم المستقبل اللي راح يستقبل الرسالة، لازم تقول فيه باغ اكزومبل لادريس تاعو اكزاكت باش تروح لا بون بيرسون، ما تروحش من ولا من. فوالا. عندنا l'exactitude باردون اللي هي الدقة. il faut dire la vérité. voilà, il faut dire la vérité parce que جابا انا حتحوس على خدمه باش تبدا تزيد عليها احكي صح واش كاين واش ما كاش. وعندنا لا prudence اللي هي il faut toujours garder un double une coupée de la lettre expédiée. لازم تكون عندك ان كوبي وما لازمش تبعت لا كوبي اوريجينال، لازم تبعت الكوبي. toujours garder l'original عندك وبعت لا كوبي. عايز lors de l'avoir des pièces jointes justificatives, il faut annexer des coupés et non l'original. لازم تبعت les coupés ماشي l'original. عندنا la courtoisie اللي هي المجاولة. rester courtois
dans tous les situations. اسمع مالغري تكون كي دا كنت مقلق ما تكتبش اون لتر. اسمع لا لتر هذه لازم تكون توجور كورتوا، لازم تكون بيان، تهدر كلام نقي، كلام شباب اكسيتيرا. فوالا هذه هي لا فيديو تاعنا نهار اليوم، ان شاء الله تكون عجبتكم واستفدتوا منها. وقلت لكم le pardon le résumé تلقاوه sur ma page انستغرام، واللي ابوني في لاباج انستغرام راح ندخلو في لو كور في لو جروب تاعنا باردون اف بي، راح نحط فيه لي ريزومي وراح ندير فيه دي لايف اكسيتيرا باش نكملو كامل لي بروغرام. au revoir، باي باي.